سارنگ، ڇا ڳالهه آهي؟ پريشان پيو لڳين؟ نه پريشان ناهيان سونهراڻي، ٿڪجي پيو آهيان. عام ڀلائي جا ڪم ڪرڻ ڪي سولا ته ڪونهن. سڀنين کي سنڀالڻو ٿو پئي سونهراڻي. جٿي پئسي وارا ماڻهو غريبن جو حق کائڻ جي لاء سڀنين کان اڳيان بيٺا آهن. ها ائين ته آهي سارنگ. اهڙن ماڻهن جي هٿان غريبن کي حق وٺرائڻ ڏاڍو ڏکيو ڪم آهي. پر الله جو شڪر آهن ته امداد سٺي نموني ٿي وئي آهي. ڪجهه سامان هيڏانهن به موڪليو هيئي. اهو ڪنهن جي لاء هو؟ ها ها اهو سامان چاچا مصري يارن جو هو. هن چيو ته جيڪڏهن مان نه اچان ته پاڻ وٽ رکرائي ڇڏجان. مطلب ته ڏسڻا وائسڻا ماڻهو به امداد جي لاء ڇتا ٿي پيا آهن نه. هن دفعي هروڀرو ائين ناهي ٿيو. غريبن کي پنهنجو حق مليو آهي. شايد اهو ڪمال سائين جن جو آهي، نه ته اڳ منهنجي ايڏي ڪنهن کي پاء به ناهي ڏيندو امداد جو. خير ڇڏ انهن ڳالهين کي، تون مون کي چانهه پيار ڏاڍو ٿڪيل آهيان. ها اجهو ٿي ڪاڙهي اچان. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.